السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ وتلميذات المستوى الثاني إعدادي بيوف، كنتمنى تكونوا بخير وكذلك كنتمنى لكم بداية موفقة. إذن في هذا الفيديو الأول غنتكلموا على الجزء الأول من المراجعة العامة ديال جميع الدروس اللي تكلمنا عليهم السنة الماضية، وبالتالي غادي نحاول ما أمكن نعطيكم لي تيتر ديال لي كور اللي تكلمنا عليهم في السنة الماضية. Premièrement, nous avons vu l'eau comme matière et aussi les trois états physiques de la matière. Après, nous avons vu le volume, la masse volumique, la pression et la pression atmosphérique. On a aussi la chaleur et la température. Après, nous avons vu les mélanges et la séparation des mélanges, pardon, des constituants d'un mélange. Et bien sûr, nous avons vu aussi la dissolution et les caractéristiques d'un corps pur. Et après, et dernièrement, je crois, nous avons vu le traitement des eaux. D'accord? Donc, premièrement, concernant la matière, les trois physiques de la matière. المادة والحالات الفيزيائية الثلاث اللي كنعرفو. La matière, généralement, comme définition, c'est quoi? شنو هي المادة؟ بغينا نتكلموا على المفهوم ديال المادة اشنو كتعني. Donc, comme définition simple, on a dit que tout ce qui nous entoure et tout ce qui constitue l'univers est formé de quoi? Est formé de matière. أي حاجة كتكون أو كتكون لي الكون وكتواجد في الكون كنسميها مادة. Donc la matière, c'est tout ce qui constitue l'univers. Et bien sûr, nous avons vu les trois états physiques de la matière. Concernant les trois états physiques, nous avons vu premièrement que l'eau se trouve dans les trois états physiques dans la nature. يعني كيتواجد الطبيعة على ثلاثة ديال الحالات فيزيائية، وهو المادة تقريبا الوحيدة اللي كتواجد في الطبيعة على ثلاثة الحالات فيزيائية وفي درجة الحرارة العادية. D'accord? L'eau, c'est une matière qui est précieuse، يعني عندها واحد الدور مهم وضرورية بالنسبة للحياة. أي فيتال، حيوية من طبيعة الحال، يعني كتعلق بالحياة 100%. Représente combien de la surface de la Terre? Elle représente 71. D'accord? %. La matière généralement se trouve dans la nature sur trois états physiques. On a l'état solide, comme quoi? Comme par exemple le bois, le sable, le fer, l'aluminium, etc. D'accord? On a l'état liquide, l'état solide هي الحالة الصلبة، l'état liquide الحالة السائلة. Comme quoi? Comme l'eau, le lait, le vinaigre, les jus généralement, etc. أي حاجة سائلة راه كنتمي لهاد الحالة الفيزيائية. l'état gazeux اللي هي الحالة الغازية، comme quoi? Comme l'air par exemple اللي هو الهواء، la vapeur d'eau اللي هو بخار الماء المتواجد في الهواء. On a aussi le dioxygène qui constitue l'air, le diazote, l'argon, néon, le méthane, l'éthane, etc. Ce sont des gaz. D'accord? Et après, nous avons vu quelques propriétés des solides, des liquides et des gaz. شفنا بعض الخصائص اللي كيتميزوا بها الأجسام الصلبة وكذلك السائلة وكذلك الغازية. وقلنا باللي لي سوليد كاينين جوج ديال الأنواع. الأجسام الصلبة فيها جوج ديال الأنواع. كاين لي سوليد كومباكت اللي هما الأجسام الصلبة المتراصة، يعني بحال هاد القطعة ديال السكر. إلا خدينا قطعة عندها واحد لا فورم qui ne change pas, ما كتبدلش. هذاك الشيء قلنا les solides compacts ont une forme propre. Forme propre, c'est-à-dire ne se change jamais. ولكن إلا خدينا هنا السكر غرانول اللي هو السنيدة، لا فورم ديالها كتبدل. يعني إلا درتها في واحد الإناء كتاخد الشكل ديال داك الإناء، وبالتالي لا فورم ديالها كتبدل. إذا كنقول السكر هنايا c'est un solide non compact. Donc on a les solides compacts et les solides non compacts. Les solides compacts ont une forme propre,
tandis que les solides non compacts n'ont pas de forme propre. Concernant les liquides, السوائل على العموم راه ما عندهمش واحد فورم بروبر، حتى هما بحالهم بحال لي سوليد نون كومباكت. كيف ما كتشوفوا معايا هنا خدينا هاد الجو لهاد العصير، الا درناه في واحد الكاس كياخذ الشكل ديال هذاك الكاس، الا درناه في قنينه بطبيعه الحال غياخذ الشكل ديال القنينه، يعني ما عندوش شكل ثابت. هنا قلنا لي ليكيد نون با اون فورم بروبر، ما عندهمش شكل خاص بهم، مي ils ont un volume constant. فرقوا ما بين الشكل والحجم. الشكل كيتغير على حساب الإناء، ولكن الحجم، يعني إلا درت مثلا هنا في هذا الكأس نصف لتر من العصير وحولته لواحد القنينة ما غتوليش لتر، دائما غتبقى نصف لتر، وبالتالي الحجم ما كيتغيرش ولكن الشكل كيتغير. Et bien sûr, concernant les gaz, généralement sont compressibles et expansibles. هادو من أهم الخصائص باش كيتميز الغاز عموما. sont compressibles جيدي et expansibles، يعني راه قابل للانضغاط، هي compressible، و expansible قابل للتوسع. ملي كنقول قابل للانضغاط يعني أن الحجم ديالو كيصغر، وملي كنقول expansible يعني الحجم كيكبر. Et comme remarque, s'il vous plaît, n'oubliez pas que les liquides et les gaz بالنسبة للسوائل والغازات كنعطيهم واحد الاسم، داكشي اللي قلنا هنا صابيل ديكور فلويد، موائع، يعني أجسام مائعة. علاش مائعة؟ لأنها مجرد ما كتفلت لك من اليد ديالك ما كتبقاش تقدر تحصل عليها. لكن الأجسام الصلبة ما كنقدرش نقول أنها أجسام مائعة. علاش؟ لأن الجسم الصلب كنقدروا نتحكموا فيه ملي كيزهق من اليد ديالنا. طيب، on passe à la partie qui concerne une grandeur physique qui s'appelle le volume. إذا نتكلمنا على الفوليوم اللي هو الحجم. تقول لي شنو هو هذا الحجم؟ شنو هي اليونيتي ديالو؟ شنو هو السامبول ديالو؟ وكيفاش كنقيسوا هذا الحجم بالنسبة للأجسام الصلبة وكذلك السائلة. Donc généralement comme définition du volume, elle représente l'espace occupé par un corps généralement. إذا شنو هو واحد الحيز من الفضاء اللي كيحتلو هذاك الجسم. صافي، عندي مثلا جسم معين راه كيحتل ليا واحد الفضاء، هذاك الفضاء اللي كيحتلو كنقول هذا هو حجم هذا الجسم. Symbolisé par V. Pourquoi? Parce que le mot volume commence par la lettre V. Son unité dans le système international est le mètre cube. الوحدة العالمية ديال الحجم هي المتر كوب، ولكن راه عنده d'autres unités، وحدات أخرى هما المضاعفات والأجزاء ديال المتر مكعب اللي غنتكلموا عليهم من بعد. Donc on a les multiples et les sous-multiples، مضاعفات وكذلك الأجزاء ديال المتر مكعب هما اللي عندي في هاد الطابلو. إذا كاين المتر مكعب هنايا راك تشوفوها المتر كوب وميليو، عندي ديسيمتر كوب، سنتيمتر كوب، المليمتر كوب كي ريبريزونت لي سو ميلتيبل يعني الأجزاء، وعندي هنا كذلك ديكامتر كوب، الهكتومتر كوب اي الكيلومتر كوب كي ريبريزونت لي ميلتيبل اللي هما المضاعفات. هنا كنلقى لي زونيتي ديال لا كاباسيتي تما عندهم علاقه بهاد لي زونيتي ديال الفوليوم، وكاين واحد الفرق ما بين الفوليوم والكاباسيتي بيان سور. On a ici un exercice d'application, comme vous voyez, effectuer les conversions suivantes. Donc on a ici 90 décimètres cubes égale à combien en décilitres. يعني بغيت نحول هاد 80 décimètres cubes نحولها لديسيليتر. شنو غادي ندير؟ غادي نكتب هذيك 80 ديسيمتر كوب. اذا خاصني نمشي للديسيمتر كوب نشوف الخانه الاولى اللي كنطابق معاه ونحط فيها هذاك الرقم ديال الوحدات.
هذا الصفر خصني نحطو في الخانة الأولى. عاد كنضيف كذلك الرقم الثاني اللي هي 8. ونشوف أنا باغي نحول ديسيليتر، فين هي ديسيليتر؟ هي هذه. يعني شحال خصني نزيد؟ خصني نزيد صفر حتى نوصل للديسيليتر. Donc est égal à combien? Est égal à 800 décilitres. Deuxièmement, on a 80 cm3 est égal à combien en décimètres cubes? 80 سنتيمتر غنلقاو كتساوي 0.08. يعني لا اعتمدتوا على الطابلو راه غتلقاوها 0.08. كذلك بالنسبة 2,5 mètres cubes égale à combien en décalitres? C'est 250. Et 849 hectolitres égale à combien en litres? Est égal à 84 900. Après, nous avons vu comment peut-on déterminer le volume. كيفاش كنقدر نحدد الحجم ديال الأجسام السائلة، وغنشوفو كذلك حتى الأجسام الصلبة. Donc ici pour mesurer le volume d'un corps liquide سائل on utilise quoi؟ كنستعملو واحد الغيسيبيون qui s'appelle l'éprouvette graduée. هو هذا واحد الإناء اللي كيحتوي على تدريجات وكيعطينا الحجم ديال داك الكمية من السائل. Concernant les solides راه عندي جوج ديال الانواع من غير كومباكت و نون كومباكت. كنلقى لي سوليد on a des solides qui ont une forme géométrique simple et d'autres qui n'ont pas une forme géométrique simple. يعني اجسام صلبة عندها اشكال هندسية بسيطة. ما معنى بسيطة؟ يعني بحال المكعب، متوازي مستطيلات، الكرة او لا الاسطوانة او لا الهرم إلى غير ذلك. Donc généralement pour obtenir le volume d'un corps solide de forme géométrique simple يعني شكل هندسي بسيط on mesure ses dimensions. اش كندير؟ كنقيس لي ديمونسيون ديالو يعني الابعاد. باغ اكزومبل الا كان متوازي المستطيلات الابعاد ديالو شنو هما الطول والعرض والارتفاع. هادو هما لي ديمونسيون. كانت مثلا كرة غنقول الديامتر ديالها اللي هو القطر او لا لو غايون اللي هو الشعاع. Puis on applique la formule mathématique qui convient. وكندير واحد العلاقة ديال الرياضيات وكنحسب بها الفوليوم. Généralement on va prendre 4 formes ici. Donc on a premièrement le cube اللي هو المكعب. Deuxièmement le parallélépipède rectangle اللي هو متوازي المستطيلات. Troisièmement c'est le cylindre. S'il vous plaît, c'est pas là, mais le cylindre. Et on a dernièrement la sphère اللي هي الكرة. بالنسبة للمكعب كيفاش كنحسب الحجم ديالو؟ هذه تكلمت عليها في الابتدائي وقلنا بلي ان الفوليوم ديال المكعب هو الحرف في الحرف في الحرف. يعني هنا كيف ما كتشوفوا عندي الحرف ديال هذا المكعب هو ا، اذا ندير ا فوا ا فوا ا. دونك في est égal à a fois a fois a, c'est-à-dire a exposant 3. a à la puissance 3. Le parallélépipède rectangle a bien sûr une longueur grande L, une largeur petite l et une hauteur h. Donc qu'est-ce qu'on va faire? Tout simplement V est égal à grande L fois petite l fois h. Le cylindre, c'est tout simplement pi fois r au carré. كناخذ هاد بي اللي هي 3.14 وكنضربها في الشعاع ديال القاعده. هاد ار هي الشعاع ديال هاد القاعده اللي في الاسفل، وندير اس 2 ونضرب فاش في الارتفاع اللي هي h. داكوغ. اي ديرنييرمون سي لا سفير. لا سفير عندها واحد العلاقه اللي خاصكم تكونوا حافظينها، هي 4 تيير يعني 4/3 فوا بي فوا
R à la puissance 3. R هو الشعاع لأن الكرة كيكون عندها يا إما القطر يا إما الشعاع. إذا إلا كان الشعاع كندير R à la puissance 3 وإلا كان القطر اللي هو دي كنرمزو ليه بدي كندير دي مقسوم على جوج لا puissance 3. عندنا واحد ليكزومبل. Donc premièrement on va déterminer le volume d'un parallélépipède rectangle واحد متوازي مستطيلات si عندنا la longueur 8 centimes, la largeur 0,4 décimètres et la hauteur 0,03 mètres. Deuxièmement, on va déterminer le volume d'une sphère واحد الكرة le rayon ديالها est égal à 6 décimètres. نمشيو السوليوشن ولكن من الأحسن نرد لكم حاولوا ما أمكن أنكم توقفوا الفيديو حتى تقلبوا على لا سوليوشن وتحاولوا معاه عاد شوفوا السوليوشن ديالها. Donc la première question, déterminons le volume du parallélépipède rectangle. هذاك متوازي المستطيلات اللي هو هذا عنده واحد الطول غروند ال وعنده عرض اللي هي بتيت ال وعنده ارتفاع اللي هو اش. اشنو غادي نكتب؟ كنكتب لو فوليوم في دو سو parallélépipède A, ce parallélépipède rectangle A, tout simplement V est égal à grand L fois petit L fois H. ضروري نكتب هاد لا فورمول الله يرضي عليكم لأنه شحال من واحد ما تيكتبهاش وبالتالي ما كياخدش النقطة كاملة. إذا نكتب V est égal à grand L fois petit L fois H ومن بعد عاد نعوض هاد لي سيمبول بلي فالور ديال. On a L est égal à 8 cm, petit L égale à 0,4 décimètre, H est égal à 0,03 متر. هنا كاين واحد البروبليم صغير هو ان كيبان لي هنا ما عنديش الميم يونيتي، عندي هنا السنتيم وهنا الديسيمتر وهنا عندي المتر. شنو خاصني ندير؟ اذا غنمشي نحول هذه من الديسيمتر نحول للسنتيمتر وكذلك من المتر نحول للسنتيمتر باش عندي الميم يونيتي. Donc 0,4 décimètre égale à combien en centimètres؟ إذا مشينا للجدول غنلقاو بلي الديسيمتر 1 سنتيمتر يعني خانة بيناتهم. يعني غادي ناخد 0,4 ونضربها في 10 غتعطيني 4 سنتيم. H اللي هي 0,03 متر. العلاقة ما بين المتر والسنتيمتر هي أن كل متر فيه 100 سنتيمتر حيت جوج ديال الخانات اللي كتفصل بيناتهم. اذا غناخد هاد لا فالور ونضربها في 100 غتعطيني 3 حيت غنحول فيرغول بجوج ديال اليمين ايتيكالا 3 سنتيمتر. اذا هما هاد لي فالور اللي عندي هنا بالاحمر حيت ولات عندهم ميم يونيتي. Maintenant je peux appliquer bien sûr la formule et on applique l'application numérique. D'accord? Donc, V est égal à tout simplement L كبيرة اللي هي 8 fois L صغيرة اللي هي 4 fois H اللي هي 3. 8 fois 4 égale à 32 multiplié par 3 ça fait 96. Et n'oubliez pas s'il vous plaît l'unité. On a ici le centimètre, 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 c'est-à-dire l'unité du volume ici est égal à, c'est le centimètre cube. إذا حسبت الحجم ديال هاد متوازي المستطيلات لقيت 96 سنتيمتر كوب. On passe à la deuxième question. Et on va déterminer le volume de la sphère. الكرة من طبيعة الحال عطاوني واحد الغيون ديالها R وهذا اللي عندي هنايا. غادي نمشي بنفس الطريقة ونكتب لو فوليوم في دو لا سفير اي. اش من فورمول غادي نخدمو بها؟ الا رجعنا للور الجدول نلقاو بلي الفورمول جينيرال سي في est égal à 4 tiers fois pi fois r à la puissance 3.
شنو اللي ما عنديش هنا هي هاد ار هي عطاوها ليا في لي دوني، يعني 4 على 3 راه عدد، بي اللي هي 3.14 عدد، كيبقى ليا غير ار خاصني نعوضو باش ب6. اون ار ايكالا 6 ديسيمتر. هنايا عندي هاد لونيتي بلا ما نحول المتر ولا السنتيمتر، لان عندي غير ار، في الاخر غتخرج ليا لا فالور ديال الفوليوم بالديسيمتر كوب. اذا نخليها كيف ما هي، ماشي ضروري الا لا فرضوا عليا مثلا انني نحسب الحجم بالمتر كوب، خاصني نحولها للمتر. دونك في تيغال 4 تيير 4 على 3 فوا بي est égal à 3,14 fois 6 à la puissance 3. تنعوض ار ب6. نحاول نوضح لكم اكثر هنايا. V est égal 4 tiers fois 3,14 fois هاد 6 à la puissance 3 c'est-à-dire 6 fois 6 fois 6. نردو البال هنا شحال واحد كيدير زائد وهذا خطأ. Et dernièrement V est égal à في هاد l'application numérique راه غادي نلقى عندي 904,32. L'unité c'est le décimètre cube. إذن سالينا هاد la solution de l'exercice et on passe à la partie suivante. Et maintenant on va voir comment peut-on mesurer le volume d'un corps solide ayant une forme quelconque. هادوك اللي شفنا هادوك لي solide اللي عندهم forme géométrique simple كنستعمل des formules mathématiques، ولكن هنا عندي واحد solide، واحد جسم صلب اللي عنده واحد لا فورم كيلكونك عشوائيه، ما نقدروش نعتبروها كمكعب او لا متوازي مستطيلات الى غير ذلك. Qu'est-ce qu'on utilise? On utilise la technique du ديالاش بطبيعه الحال كاين واحد التقنيه كتسمى لو ديبلاسمون دو ليكيد، وعندها هاد العلاقه تكلمنا عليها العام اللي فات. في تيغال في 2 موان في. غنقول ليا كيفاش. تبع معايا في هاد ليكزومبل وغادي نمشيو نفهموها بكل بساطه. هاد الديبلاسمون دي ليكيد او نغاب هي ازاحه السائل، لان شي جسم الا درتيه في سائل كيزيح داك السائل وكيحتل المكان ديالو. غادي ناخذ واحد لي بروفات غرادويي كنديرو فيه واحد السائل، نتوما كتشوفوا هنايا. اول حاجه انا باغي نحسب الفوليوم ديال هاد الكور سوليد اللي عندي هنايا، هاد النوار. شنو غادي ندير ليه؟ غادي ناخذ واحد الفوليوم ديال ليكيد هو الاول ونحدد V est égal à combien. Par exemple ici on a 60, ici on a 80. يعني إلا حسبنا le volume V est égal à combien ici? On aura 72. غتقول لي كيفاش درنا ليها؟ عندنا هنا 60 وهنايا عندنا 80، بيناتهم كاين 1 2 3 4 5 ديال التدريجات. إلا خديتو الفرق ما بين 60 و 80 غتكون هي 20، و20 كنقسم على عدد التدريجات اللي هو 5، وبالتالي كنحصل على 4 مليلتر في كل تدريجة. عندي 60، هاد التدريجة فيها 4 هي 64، التدريجة الثانية غتكون 68، والتدريجة الثالثة غتكون 72. إذن هذا هو الفوليوم الأول. من بعد غادي نوضع هاد الجسم على انتيريور دي بروفيت غرادوي، يعني غادي نوضعو في السائل وغادي نحصل على هاد لا فورم اللي كتشوفوا معايا. ولكن كيبان ليا بلي النيفو ديال هذاك لو ليكيد طلع، يعني فات 80، وبالضبط الى لاحظتوا معايا 2 تدريجات فوق هذا 80، كل تدريجه فيها 4، يعني عندي 88. وكنمشي نسجل هاد المعلومات اللي وصلت ليها. دونك لو فوليوم V1 دو ليكيد، يعني غير ليكيد بوحدو، est égal à combien? On a 72 millilitres. المليلي كتكون مسجله هنا، ها هي. دوزيامون غادي نشوف الفوليوم فينال، لو فوليوم V2 هنا، يعني عندي الفوليوم ديال ليكيد وسوليد بجوج، est égal à combien? C'est 88 millilitres. Et après, qu'est-ce qu'on va faire? On va appliquer, bien sûr, cette formule. C'est que V اللي هي
حجم هذا الجسم الصلب est égal à V2 moins V1 ديما الفوليوم فينال النهائي moins le volume initial داك اللي بدل السائل. Donc 88 moins 72 est égal à 16 millilitres. وهذا هو حجم هذا الجسم الصلب. هذه التقنية كتسمى le déplacement de quoi? Le déplacement de liquide. Après le volume, nous avons vu la masse. Le volume, c'est une grandeur physique. مقدار فيزيائي. علاش؟ حيت عنده symbole وعنده valeur وعنده unité. symbole هو V, la valeur كنقيسوها ولا كنحسبوها. و l'unité internationale c'est le mètre cube. وكاينين بزاف ديال les unités اخرين. La masse aussi c'est une grandeur physique. هذا هو la définition ديالها. C'est une grandeur physique. مقدار فيزيائي. mesurable يعني قابل للقياس. وعنده واحد لاباري كنقيسو بها هاد لا ماس. lié à la quantité. يعني عنده علاقة بالكمية ديال المادة. La quantité de la matière constituant cet objet. يعني إلا كانت الكمية قليلة راه غتكون الكتلة صغيرة، وإلا كانت الكمية ديال ديك المادة كثيرة غتكون لا ماس كبيرة من طبيعة الحال. On la note par la lettre M. إذا الرمز اللي كنرمزو به لا ماس هو M. Pourquoi? Parce que le mot masse commence par la lettre M. Et son unité dans le système international est bien sûr, c'est le kilogramme. إذا الكيلوغرام هي l'unité internationale الوحدة العالمية. ولكن الجرام كنخدموا بها بزاف، داكشي علاش غادي نسميوها وحدة عملية يعني usuelle. Donc l'unité usuelle يعني العملية اللي كنخدموا بها بزاف de la masse est le gramme. Et on a aussi les multiples et les sous-multiples. Mais qu'est-ce qu'on utilise s'il vous plaît pour déterminer la masse? Qu'est-ce qu'on utilise comme appareil? Vous allez me dire, on utilise la balance bien sûr اللي هو الميزان. باش كنحدوا الكتلة كنحدوها بالميزان. Donc on a un exemple ici, comme vous voyez, on va déterminer la masse de la pomme. بغيت نعرف الكتلة ديال هاد التفاحة. اشنو غادي ندير؟ كاين مجموعة من المراحل كنحقق التوازن هذاك ليكيليبراج ديال لي دو بلاطو ديال هذوك الكفتين ديال الميزان، ويكون فارغ ما فيه حتى شي حاجة، خاص يكون ليكيليبراج. Après on pose les masses ماركي. كندير هاد لي ماس ماركي اللي هما الكتل معلمه في واحد او عفوا كنسبق لا بوم هي الاولى. اذا كنوضع لا بوم في واحد الكفه، وعاد كنوضع لي ماس ماركي في الكفه الثانيه حتى كيتحقق ليا ليكيليبر من جديد. ومن بعد كنسجل لا سوم دي فالور ماركي اللي عندي هنايا. Comme vous voyez ici par exemple, M est égal à combien? On a 100 plus 50 plus 20 qui est égal à 170 grammes. D'accord? إذن هذه هي الطريقة كيفاش كنحدد لا ماس، كيفاش كنحسب الكتلة en utilisant quoi? En utilisant la balance qui est Roberval. حيت كاينين بزاف الأنواع ديال لي بالونس. كاين لا بالونس إلكترونيك كيكون سهل. Après le volume et la masse, nous avons vu ce qu'on appelle la masse volumique, c'est-à-dire la relation entre le volume et la masse. واحد العلاقة كتجمع الحجم بالكتلة هي هاد الكتلة الحجمية، la masse volumique. Qu'est-ce que c'est que la masse volumique comme définition? C'est tout simplement le rapport, comme vous voyez. Donc la masse volumique d'une substance, c'est-à-dire une matière, et le rapport خارج de quoi? De la masse M par son volume V. كنقسم الكتلة على الحجم وكتعطيني الكتلة الحجمية هي اللي كنلقاو في هذه العلاقة. Donc la masse volumique c'est une grandeur physique aussi symbolisée par ρ. هذا الحرف كيتسمى
Rho est égal à M sur V. Concernant les unités, la masse a une unité internationale et le volume a une unité internationale. يعني غنستنتجوا بلي حتى la masse volumique a une unité internationale. Donc l'unité internationale de la masse volumique est le kilogramme par mètre cube. علاش؟ حيت خاصني ناخذ les unités internationales ديال la masse و ديال الفوليوم. الماس هي الكيلوغرام، الفوليوم l'unité ديالو internationale هي المتر كوب. إذا غتكون عندي كيلوغرام par mètre cube هي l'unité internationale ديال la masse volumique. Mais l'unité usuelle اللي كنستعملوها بزاف كنلقى هنايا في بلاصة الكيلوغرام غنستعملو غير الغرام، وفي بلاصة المتر كوب غنستعمل الميليلتر أو لا سنتيمتر كوب. إذا جوج ديال الوحدات اللي هما فحال فحال، سوا الغرام بار سنتيمتر كوب أو لا الغرام بار ميليلتر، راه فحال فحال، حيت السنتيمتر كوب فحالو فحال الميليلتر، نفس الحجم، ولكن هادو وحدات عملية وليست عالمية. On passe à un exemple qu'on voit ici. Donc on a une plaque واحد القطعة كيف ما كتشوفوا من واحد الميطال، ما عرفناش واش حديد ولا الومنيوم ولا زنك ولا النحاس etc. a une masse de 3,55 kg. الكتلة ديالها شحال؟ 3,55 كيلو. et un volume de 396 cm3. هذا هو الحجم ديالها ملي حسبنا الحجم، لقينا 396 cm3. La première question, exprimez la masse de cette plaque en grammes. بغيت نحسب الكتلة ديال هاد البلاك بالغرام. ها هي كاينه بالكيلوغرام، انا غادي نحولها غير للغرام، دونك سي تري فاسيل. Deuxièmement, calculer la masse volumique de cette plaque en grammes par centimètre cube. قال لي غتحسب ليا la masse volumique هاد غو ديال هاد البلاك en grammes par centimètre cube. Et troisièmement, calculer en grammes puis en kilogrammes. يعني غنحسب بالغرام عاد نحول الكيلوغرام. La masse de combien? De 592 cm3 de la plaque. يعني إلا بدلت الحجم، هنايا في الأول كانت عندي 396، ها الكتلة ديالها دابا غتكون عندي 592 سنتيمتر كوب. شحال غنشوفو في لا سوليوشن. ولكن ما تنساوش دائما أي إكزرسيس ولا إكزومبل كنخدمو به، حاولوا ما أمكن تحاولوا نتوما تعطيو الحل ديالو عاد شوفوا لا سوليوشن. Donc, exprimons premièrement la masse de cette plaque en grammes. Donc, la masse est égale à combien? Donc, M est égal à 3,55 kg. من الكيلوغرام خاصني نحول للغرام. كنعرف باللي 1 كيلوغرام est égal à 1000 غرام، فيها 1000 غرام. إذا إلا بغيت نحول غادي نضرب tout simplement fois 1000. دونك ها هي مكتوبة عندي هنا 1 كيلوغرام كتساوي ليا 1000 غرام، وبالتالي كناخد هاد 3,55 multiplié par 1000 qui est égal à، يعني غنحول الفاصلة بثلاثة ديال الرتب، يعني 1 2 وغادي نزيد صفر، est égal à 3550 غرام. هذه هي la valeur de la masse en grammes. Deuxième question, calculer la masse volumique de cette plaque en grammes par centimètre cube. إذا بغيت تحسب la masse volumique, qu'est-ce qu'on va faire? Premièrement, je dois écrire la formule. La formule, c'est ρ est égal à M sur V. دائما هاد العلاقة خاصني نكتبها إلا بغيت نحسب la masse volumique. أي باش نحسب غو خاص يكون عندي M وخاص يكون عندي V. عندي M. M est égal à combien? C'est 3550 grammes. Le volume c'est 396 cm3. غتقول لي لا، علاش خدينا هنا لا ماس بالغرام وما خديناهاش بالكيلوغرام؟ نقول لك اودي راه قال لي هنا كالكولي اون غرام بار سنتيمتر كوب. ها الفوليوم بسنتيمتر كوب، يعني لا ماس دوا اتر اون غرام. داكشي علاش خدمت هنا بالغرام، واصلا هذا هو السبب اللي طلبوا مني انني نحول من الكيلوغرام للغرام.
Donc, comme application numérique, on va diviser 3550 sur 396 qui est égal à combien? Qui est à 8,96 grammes par centimètre cube. هذه هي la masse volumique ديال هاد plaque. La troisième et la dernière question, on va calculer en grammes puis en kilogrammes la masse ديال هاد الفوليوم. إذا عطاوني هنا 592 سنتيمتر كوب، شنو هو هذا؟ راه فوليوم، هذه هي في، وطلبوا مني نحسب لا ماس. يعني كاين علاقة ما بين في و ام. tout simplement rho toujours est égal à m sur v. طلبوا مني m، يعني الا بغيت هاد لا ماس شنو غادي ندير؟ غادي ندير rho fois v. هاد m est égal à rho fois v. donc m est égal à rho fois v. هاد لا فورمول خاصني ضروري نوصل ليها. هاد نقدر ندير لابليكاسيون نوميريك. باش نحسب m خاص يكون عندي rho حسبناها من قبل، اللي هي لا ماس فوليوميك، خرجت لينا 8.96. V est égal à 592 سنتيمتر كوب. نتوما كتشوفوا عندي هنا سنتيمتر كوب، هنا سنتيمتر كوب، يعني لا ماس راه غتخرج ليا باش بالغرام. الوغ m est égal m غنعوض غو ب 896 ونعوض v ب 592 وغندير لابليكاسيون ليك. on a 5304,32 grammes. Et après, on va convertir en kilogrammes. Donc, est égal à combien en kilogrammes? Est égal à 5,304 presque. لكن نحاول غير هاد الفيرغول بواحد 3 ديال الرتب الله يسر، حيت قسمت على 1000. واضح؟ إذا وصلنا لنهاية هذا الفيديو. غادي نشوفوا إن شاء الله الجزء الثاني في الفيديو المقبل، وإلى اللقاء.